بيس بي ابون يو. هلو ماي دير بيوبلز، طلبة وطالبات الصف السادس ابتدائي، اهلا بيكم في حلقة جديدة من سكولا، ومعانا الدرس الاخير في يونت نمبر 6 ذا سكول كونسرت اللي هو بعنوان ريدنج تايم. تعالوا مع بعض نشوف احنا هندرس ايه النهارده. ريدي ريدي، هيفي هيفي، ليفت lift, hit, hit, play, play, after, after, before, before, student, student, teacher, teacher, soloist, soloist, by the window, by the window, move, move, sure, sure, orchestra, orchestra, sing, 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 song, song, look out, look out, a play, a play, first year, first year, second year, second year. شوف مع بعض بقى الحفلة اللي زمايلنا عملوها في مدرستهم. Cairo students give spring performance، وده كان مقال by رانيا علي. Read the passage then answer the questions. The students at my school give their fall performance last night. Students in the fourth and sixth years wrote a performed a play. Students in the fourth and sixth years wrote and performed a play. Wake up, fall is here. The chorus and orchestra performance were very good. The chorus sang a lot of songs. Hind Muhammad was the soloist. She sang well. The orchestra performed music by Abdul Wahab and Farid. Yusuf Hamdi was the soloist on the violin. After the performance, the school had a pizza party at Pizza Hut for the students, their families, and the teachers. يا ريتهم كانوا عزمونا معاهم. طيب، واحنا بنتكلم على القطعة دي احنا عايزين نشوف مجموعة من الكلمات ونشوف احنا نقول ايه عليها ايه. تمام، نمبر 1 عندي كلمة performance هنا بمعنى ايه؟ أداء. تمام، wrote طبعا بمعنى كتبوا، performed a play. تمام، ويمثلوا الايه؟ الأداء دون. الأداء ده كان بعنوان ايه؟ أو العرض بتاعهم أو الشو بتاعهم. wake up، okay, cycle, fall is here. طبعا احنا بنتكلم على fall اللي هو الخريف. طبعا انا عندي winter وعندي summer وعندي spring وعندي autumn اللي بتساوي كلمة fall. ولما احب اسألك على الفصل السيزون بتاعك المفضل، what's your favorite season؟ okay، بالنسبة لي انا my favorite season is winter. chorus، احنا قلنا كلمة chorus يا جماعة مجموعة من الافراد. تمام، اللي هم مجموعة دول مجموعة منشدين. تمام، اللي هم القرال بيرددوا ورا الايه؟ المغني. تمام، ما بيكونش معاهم آلة موسيقية، ولكن مين اللي بيكون معاه آلة موسيقية؟ اللي هم الاوركسترا، مجموعة افراد موجودين. تمام، خلف طبعا المغني او المغنيه ومعاهم آلة موسيقية وكل واحد بيعزف ايه عليها. اوكي، سولوست طبعا عازف منفرد، وده طبعا بيكون معاه آلة موسيقية وبيجي عليه وقت كده بيعزف ايه؟ بيعزف فيها. اوكي، طبعا عبد الوهاب، محمد عبد الوهاب ده من اشهر الموسيقيين المصريين، وطبعا فريد اللي هو فريد الاطرش ده برضو من اشهر الموسيقيين والمطربين والملحنين المصريين. اوكي، تعال بقى نشوف الاسئله اللي كانت موجوده عندي. نمبر 1، when was the performance؟ نمبر 2، what did the orchestra perform؟ نمبر 3، يوسف played the flute, violin, tuba, drums. نمبر 4، هند sang bad, good, badly or well. شو السؤال الاول وهنرجع له نجيبه من القطعه، when was the performance؟ اوكي، طب نشوف اول سطر، the students at my school give their performance last night.
Okay, so the performance was last night. Number two, what did the orchestra perform? الأداء بتاع الأوركسترا. Okay, the orchestra Spanish. Okay, the orchestra sang a lot of songs. Number three, Yusuf played. شوف يوسف حمدي was the soloist on the violin. Okay, so Yusuf played the violin. Number four, Hind sang. Okay, Hind Muhammad was the soloist. She sang well. She sang well. شوف مع بعض هنا a picture وعايزين نكتب عليها a paragraph. Okay, طبعا هنا الباراجراف ده احنا حلينه مع ايه؟ مع بعض. الباراجراف ده بنقول فيه ايه؟ My school gave spring performance yesterday. I was the soloist on the violin. I played well. I performed music by Bach. Okay؟ طبعا باخ من اشهر الموسيقيين الايه؟ الالمان. We had a pizza party after the performance. طبعا عندي 4 sentences زي ما احنا شايفين شكل الباراجراف. اكد عليه indentation في البدايه، بعملهاش طبعا بالايه بالبنسل بتاعي. جمل في مسافات في نهايه ايه جمل. تمام. Write an email to your friend Sally to tell her about your school spring performance last night. Your name is شيماء. بنقول عندي في الايميل تو المرسل اليه اللي هو مين؟ Your friend, Sally. To Sally. Okay. طبعا لو ما فيش domain at yahoo.com احنا بنسيبها عادي جدا. From your name طبعا الشيماء. From شيماء. Subject or about. About. School spring performance last night. School. Spring. Performance last night. ونبدأ مع بعض الإيميل بتحية طبعا المرسل إليه، فبنقول Dear Sally وبعدين إيه كوما. إيه طبعا الجملة الأولى اللي هنكتبها بنحييها بيها، الجملة دي بتكون في المسافة اللي بين Dear واسم المرسل إليه، فبقول لها I am glad to write to you. How are you? The students at my school gave their spring performance last night. I was the soloist. I sang well. The students in the first grade wrote and performed a play. It was the hit of the evening. That's all for now. Please write soon with your news. طبعا لغاية كده الإيميل مخلصش. فطبعا بقى إيه؟ حيها في نهاية الإيميل. With my best wishes. Yours. وطبعا بيكون في النهاية التوقيع بتاعي بيكون ايه؟ اسمي اللي هو شيماء. وبنهاية الحلقة دي نكون خلصنا مع بعض يونت 6. اتكلمنا طبعا على الكونفرسيشن تايم وير تايم وفوكس تايم، ودرس النهاردة كان بعنوان ريدنج تايم. في نهاية الحلقة بتاعتنا ما تنسوش تدخلوا على القناة تعملوا لايك وشير وسبسكرايب وكومنت. في طبعا هوم ورك تحلوا هيتبعت لنا تاني، وفي نهاية يونت 6 هيكون ان شاء الله في تيست هننزله وهنشوف الإجابات بتاعتكم. تلو ميت اجين في يونت 7. Thank you and goodbye.